یہ ہسا سب واقع رات لگ بھگ 12:30 بجے سب یہ واقع اس ایکچولی گھر اس بوز مطلب صبح لگ بھگ 5 بجے بوز اس یہ رات چہ پیٹرولنگ مز درامت یہ زاس کہ ٹو 10 لوگمت ایز کیجول لیبر مطلب اکثر حس مطلب اکثر یہ دلیل گسان یل کیجول کھان تہ ایکسیڈنٹ گھس تمیک فرینٹ آسان گڈنتھی کیجول لیبر تو ون سن گزارش یہ کہ مطلب یہ گھر مطلب امس فادر تہ سہ پیت مطلب سوری گرے یہ مطلب ام سی پیو گرے یہ مطلب ہار مے ایکچولی ات ہسپتال تورہ چیف سیکٹری تہ جنگلات اس کر تمس تہ وون اس ریکویسٹ مطلب اس دس وی گوس ایسا مطلب اگر یہ ملازم اگر فارسٹر صاحب اگر رینجر صاحب اگر یہ ٹور نفر دے پیٹرولنگ خاطر سینئر آفسر امس سپوز فارسٹر صاحب رینجر صاحب تمہن اس پتہ کھین امی مطلب امیک نیچوڑ نیران زفر ٹور نفر ترے نفر درے پیٹرولنگ کرنے انفارمیشن اس نکین ہمن ترین رٹن پونسہ ہیڈ مطلب بتھ دک لاسٹس یہ امس ایکچولی لائٹ تہ تھوک امس یہ کل پتہ اسمت اس پہ گھر حملہ لائٹ تہ دہان امس اتھ کھین مطلب لائٹ یہ امس گول لجمت فائر لگمت لائٹ تہ اسمت اتھی مطلب لائٹ گو امیک مطلب گو امس پہ کرو ہمو ٹارگیٹ باقی نا وی لاسٹ مطلب عرض سون اس مطلب اس دپان اگر کم مروتھا کران باقی نا باقی وسلم اوکے جی آپ کا نام اور جب یہ انسیڈنٹ ہوا اس ٹائم آپ نے کب سنا ہے کہ اس انسیڈنٹ کے بارے میں جی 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 آپ کا جو یہ بیٹا کہاں پہ نوکری کرتا تھا کیا انسٹنٹ ہو گیا کر لگو تھی پتہ یہ انسیڈنٹ سا گو گئی فیملی کیا وی یژھان فیملی کیا یژھان وی نوکری ڈاکٹر